حضرت شير خدا رضي الله تعالٰي عنه هڪڙي ڏينهن مسجد نبوي ۾ ماني پئي کاڌي. سڪل ماني حضرت شير خدا رضي الله تعالٰي عنه پئي کاڌي. هڪڙو ٻاهر جو ڪو آيو مديني ۾ ته هو چوڻ لڳو مون کي علي سان ملڻو آ، مون کي علي سان ملڻو آ. حضرت شير خدا رضي الله تعالٰي عنه فرمايو، پاڻ فرمايو آئون ئي علي آهيان. حضرت شير خدا رضي الله تعالٰي عنه جو قد ننڍڙو آ، قد بت تي نه هوندو آ منهنجا سهڻا، باڊين تي نه هوندو آ، ظاهري طاقتن تي نه هوندو آ. اهو ماڻهو جيڏي مهل حضرت شير خدا رضي الله تعالٰي عنه فرمايو نه ته مان علي آهيان ته هو کلڻ لڳو. ته چيو کلي ڇو ٿو؟ چي يار علي مذاق نه ڪر، علي ته اهو آ جيڪو کاٻي هٿ سان خيبر جو دروازو پٽي وٺندو آ. علي ته شير خدا آهي، مسلمانن کي شير خدا چوندا آهن. هو ته کاٻي هٿ ۾ خيبر جو دروازو پٽي ڍال بڻائي جنگ وڙهندو آ ۽ جيڪڏهن جنگ کان بعد ۾ اهو دروازو اڇلائي ڇڏي ته 70 ماڻهو ان دروازي کي کڻي ناهن سگهندا. علي ته شير خدا آهي، علي ته وڏو پهلوان آ، علي ته وڏو طاقتور آ، تون هي ننڍڙو تنهنجو قد هي سڪل مانيون پيو کائين ۽ چوين پيو ته مان آهيان اهو شير خدا. حضرت شير خدا رضي الله تعالٰي عنه پاڻ فرمائيندا آهن، ادا تون ڀليو آهين، تون سمجهين ٿو ته مسلمان خوراڪ تي وڙهندا آهن. تو سمجهيو آهي ته مسلمان جسماني طاقت سان وڙهندا آهن. تو سمجهيو آهي ته مسلمان ڪو ظاهري وجود جي طاقت سان وڙهندا آهن. نه نه، هي علي آ جيڪو هتي هي ماني پيو کائي سڪل ميدان ۾ جيڪو وڙهندو آهي اهو شير خدا هوندو آهي. ان سان الله جي مدد هوندي آهي. اسان الله جي مدد سان وڙهندا آهيون.